Every brother was caught in the crossfire. Was caught in the crossfire. Il va peut-être tirer là. Okay. Ah là il nous a refait. Qu'est-ce qu'il cherche sur le rotor, lui? Ok. Elle va rentrer encore. Ouais, elle est buggée. Elle va rocket. What? Ah, je suis mort, je suis mort, je suis dead. What the fuck? T'es où, dead? Je suis là. Il est en haut. Avancez en haut. Ça fait pas d'idée de mort, c'est bon. Oh, regarde. Elle est tombée. لاباز طرف ديالها تخشى وسط لاباز الصاد وات ذا فاك لقاش احنا بين الله وي طلع شي طرف حدا البرنك انا طلعت وات ذا فاك هيا هنايا هنا الي بوكس هذا جوج ديال جوج ديال البوكس بانوا لي هنا ستاف رو بانوا لي جوج اه هو صافي راه هما بلوجي كامل طومسون اها الاربعة اربعة هادي 5.56 هاد الدراري جوج الاخرين غتحت من الهيلي الفوق شوف هذاك الطرف ها هو هذاك الطرف طرف وسط لاباز ضربنا شي سكرين شوط ادري سي فور روكي باي 14 من تعياني ضرب اشتركوا في القناة
مره كانت تلف في الباص كثير غير شو هذا كانت تلف يرفي صغيره ترى منا شي تصوير الصوت M249 السكور يخطه إله اوه هذا اللي هو فين هو اوكي سي فور روكيت نايس لا ديرنيير بوكس اللي جو سي با كما تحت هذا البويل ديال عندك البويل ديال الصاط لا تحت من هيا شاشير على شاير M249 What the fuck? M249 M249 LN 300 ou C4 I ain't here for the money, I ain't here for the